अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुमुस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू। आप दोनों कहाँ जा रहे हैं? हम दोनों मदरसा तजवीदुल कुरान मदीना जा रहे हैं। आप दोनों क्या पढ़ रहे हैं? हम दोनों हिफ्ज़ कर रहे हैं। क्या मैं आप दोनों से उर्फ़े जारा से शुरू होने वाली कोई आयत सुन सकता हूँ? जी हाँ, बिल्कुल सुन लीजिए। तो आप अलिफ से शुरू होने वाली आयत सुनाइए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बलिल्लज़ीना कफ़रू फ़ी तकज़ीब वल्लाहु मिन वराइहिम मुहीत। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى। جيم جزاء من ربك عطاء حسابا। حاميم تنزيل الكتاب من الله العزيز العليم। خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان؟ درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير. سأل سائل بعذاب واقع للكافرين ليس له دافع. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. صاد والقرآن ذي الذكر بل الذين كفروا في عزة وشقاق. ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. طه
ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. عين. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى. غين. غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون. فإن للذين ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون. قاف. قال فما خطبكم أيها المرسلون قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين. قاف. كذلك نسلكه في قلوب المجرمين. لام. لا ظليل ولا يغني من اللهب إنها ترمي بشرر كالقصر. ميم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. نون. والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون. واو. وإذا بطشتم جبارين فاتقوا الله وأطيعون. ها. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. حمزة. أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون. يا عبادي الذين آمنوا إن أرضي واسعة فإياي فاعبدون. السلام عليكم. माशाल्लाह, ये जो हरूफ हैं, ये जो अरबी के हरूफ हैं जिसे अल्फ़ाबेट्स कहते हैं, उनके एक एक आयत कहाँ से शुरू होती है, किस अंदाज से है, तो ये बड़े मदरसों का काम, मगर ये कि हमने मकतब में इसको पेश करने की कोशिश की है। सारे बच्चों को बेनाम के 1000 रुपए उन्हें